یقین کر، اتنے تیݙے وال تھکن، اتھاں فیض دے کٹے خسرے ہوسن، میں نہ تیکوں لا چھوڑاں میں۔ اے میرے خیال ہے موٹو ہے وی، توں آہدا پیا میں نہ کڈھے گی۔ موٹو وی کٹے ودے رہندے۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ آ جوس پیو، جوس پیو، جوس۔ ماشاءاللہ، اتھاں سراݨا پیڑ والا سامان سٹارٹ تھیندا پئے۔ جناب، اتھیں او جوان بݨیندے پئے، تہاݙے سامݨے ہک ٹرک چڑھݨا، اتھیں جوان سارے بندے ڈھیر سارے ستے پئے، سامݨے ݙیکھ گھنو۔ سامݨے فیضو ہوسی، استاد فیضو۔ ایویں سمجھ، اے کیمرہ ہے پئے نا، کیمرہ ایویں سمجھ ہک بھرا ہے تیݙا۔ توں سمجھا؟ السلام علیکم۔ ہاں، ݙیکھاں ہݨ سدھا انٹری کیتی۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ ٹھیک ہے بیٹو، طبیعت ٹھیک ہے؟ میں تہاݙا کاشف، تساں میرے یوٹیوب چینل تے دیہاتی غریب، تے جنہاں جنہاں میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا، مار کا اثر کرو نا، مارو چینل کوں سبسکرائب، تے ولا چونکہ پیا اچھی جی ویڈیو۔ تے وقت تھوڑی ساری ڳالھ ہے پئی، جیویں کہ تہاکوں پتہ ہوسی پیا کہ میں تہاݙے نال وعدہ کیتا ہی جو تہاݙے نال وعدہ شیئر کرݨا، کیونکہ تہاکوں پتہ ہے پیا ولاگر جیڑھا ہووے، یوٹیوبر جیڑھا وی ہووے نا، اگر ہک وعدہ کر ونڄے تے او پورا کرݨا پوندا سا۔ لیکن تھوڑی ساری ڳالھ ہے پیا، اڄ میرے کٹھے کوئی شخص کٹھے ہے پیا، دا نام ہے پیا پرویز۔ السلام علیکم۔ تیݙا منہ نہیں ݙسدا پیا۔ جی۔ ٹوپی لے آسیں چنڳی طریقے نال نظر آسی، انج نظر نہ آسی تیری۔ ہاں، اے گزرا انج کر۔ کیونکہ اڄ سارے شہر داجل دے وچ نا، تہاکوں آکھیا سے پچھلے دفعہ میں ٹک ٹاک دے اندر ولاگ ہی پاتا ہم کہ بھائی صاحب میں نا ایک، مطلب تہاکوں چیزاں اگر نہ ݙکھوں اس ٹائم تک ساکوں آرام نہیں ہونا۔ یقین کرو میکوں رات ہی نیندر نہیں، میں کہ میرے یار ݙیکھن، میں جو ݙیکھاں میرے یار ہی لازمی ݙیکھن۔ اڄ کیوں نہ میں کہ شہر داجل دے تہاکوں میلہ انجوائمنٹ کروں اور جیڑھے چیزاں اساں ݙیکھسوں تے نال نال تہاکوں وی شیئر کرسوں انشاءاللہ۔ تساں ٻیا کجھ نہیں کرݨی، صرف چینل کوں سبسکرائب کر گھنݨا ہے، دیہاتی غریب تاکہ کامیاب رہوے۔ دیہاتی آرمی تاکہ کامیاب رہسی نا، تو تہاکوں اچھی چیزاں ملسن، لازمی وی ملسن، ٹھیک ہے نا؟ تو اور میں تہاکوں انشاءاللہ جیڑھے وی چیزاں ہوسن شیئر کرساں۔ اور میں ہاں پیا ہک میرے یار پرویز ہے پیا، اور اس ٹائم اساں پارک دے وچ موجود ہیں پئے۔ پارک دے وچ اگر انٹرو کروں نا، پچھے پارک دا ماحول زبردست ہے پیا، پارک دے وچ یعنی انجوائے ہے، یعنی چس آمدے، یعنی ولاگ سٹارٹ کرݨ دا چس۔ ڳالھ سݨا برا۔ ہاں ݙس۔ اے کیا چیز ہے پیا سامݨے والی؟ ٻالیں دا کھیݙݨ والا کیا سݙیندے نے؟ اوہ، اچھا، ہݨ سرائیکی زبان۔ اچھا، چل میں آپ بندہ اتھاں۔ چڑھ جلاں، چڑھ جلاں، توں چڑھ جلاں۔ کھڑ وی یار، اے اساں ݙٹھی ونڄو آوݨ ساتھی، ٹھیک ہے نا؟ میں کہ کیوں نہ ہک ݙٹھی ونڄو۔ نہ، نہ، توں نہ ڈھاسیں، توں نہ ڈھاسیں، توں آ پیا یار، آ پیا۔ آ پیا، آ پیا۔ ہاں۔ ہاں۔ ہائے، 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 ہائے۔ مطلب، اوہی ہوئے پیا، او کیا سݙیندے، بھلو ٻالیں والا ہے پیا۔ ٻالیں والا کھیݙݨ والا۔ ہاں، او سرائیکی زبان کیا سݙیندے؟ او ہے پیا۔ اے پرویز شاعری منڈا سامݨے کھڑے، اپݨا ولاگ سٹارٹ پیا کریندے، تے میں اپݨا ولاگ سٹارٹ چا کیتی۔ لیکن ڳالھ اے وے، ایکوں بیٹری گھن ݙیوݨی ہے، کیوں نہ میں کہ ایکوں بیٹری گھن ݙیوں۔ بیٹری اپݨا جیڑھی فین چلدے، پکھا رات دا۔ رات دا ہوندے گرمی۔ ہاں۔ گرمی دی وجہ سے بیٹری اچھا، ایندا ریئل کیمرہ چلدا پئے، مطلب فیک سمجھے ݙیکھ گھنو، ٹھیک۔ باقی ہݨ کم سارے اتھائیں کرسوں، اگر لوڑ تھی مرسوں تو ساݙا دل لوڑ رہسی۔ انہیں کوں ݙکھاوݨا تے چس ہوسی۔ میلہ ضرور ݙکھیسوں۔ میلہ ݙکھیسوں، اس ویلے گھبرا نہ، توں گڈی چلا بس۔ فائنلی وار سامݨے لے بیٹری اساں گھن گھدی سی بالکل ہی 15400 روپے دا، ٻہوں مہنگا پئی ہے لیکن ودی ٹھیک ہے پیا۔ فائنلی وار تھوڑی دیر دے بعد پہنچ چکے میلہ، میرے بیک تساں میلہ ݙیہدے پیو، اڄ میلہ تک سٹارٹ کینی، اڄ میلہ ایویں سمجھو لڳدا ودے، اڄ فل لڳیا کینی، لیکن اتھیں مزید نزدیک تہاکوں ݙکھیندے بھائی صاحب۔ توں یار ہر ویلے کیمرہ چا تے اپݨا ولاگ بݨیندا ودے، کیوں توں سوہݨا ایویں؟ نہ مراد، میں اپݨا ولاگ نہ بݨاواں، روز۔ اے ݙیکھ، اے ݙیکھ، میری ڳالھ سݨ، توں سوہݨا، اے ݙیکھ۔ ہݨ یقین کر، اتنے تیݙے وال تھکن، اتھاں فیض دے کٹے خسرے ہوسن، میں نہ تیکوں لا چھوڑاں میں۔ نہ، میں نہ خسرے میں پسند کرے، ݙیکھی۔ نہیں، نہیں، ڳالھ تھوڑی جی الٹا ہے پیا کہ تیݙے وال وݙے ہن پئے، اتھوں تے میں آہدا پیا اپݨے وال ݙیکھے۔ وال اے کہ ہر بندے دا ہوندے، ایک ڳالھ ہے اپݨا دل پسندی۔ دل پسندی میکوں ݙیکھا، میں دل پسند کن میں ݙیکھا، میرے وال چھوٹے ہن پئے، سارے مخلوقات ودے ݙیکھ، سارے، مطلب عورتاں ودن، سارے عورتاں دے وݙے ہوندن۔ ہݨ عورتاں دے وݙے ہن، توں وی وݙے وال رکھیندیں۔ نہ بھائی، جیڑھے وݙے کہیں ݙیکھو۔ اے وݙے اے ہوندے، کیا ہوندے؟ اے سنت ہوندے۔ بس سنت دے مطابق۔ کیا سارے نبی پاک رکھیا ہن نے ایجھے وال؟ رکھیا ہن سی؟ ہاں۔ پچھے نبی رکھیا ہن۔ نبی ریکارڈ تے نہیں تھی ڳئے۔ ہݨ اب یار ہک تاں میں لوڑ مار ݙیندے، ہک تاں کیمرہ مین جتھاں جو ونڄاں کیمرہ چاتی ودے۔ ہݨ ایݙا کیا سین بݨاواں ہݨ؟ ماشاءاللہ اتھاں سراݨا پیڑ والا سامان سٹارٹ تھیندا پئے۔ اے سامݨے جناب اتھیں او جوان بݨیندے پئے، تہاݙے سامݨے ہک ٹرک چڑھݨا، اے پیڑے لایا کھڑے۔ ہک تاں ہوا دی شکاٹ ہے پئے ٻہوں ساری، ٹھیک نا، اتھیں جوان سارے بندے ڈھیر سارے ستے پئے، سامݨے ݙیکھ گھنو۔ اے جیڑھا نا پہلی پہلی سٹارٹ تھیندا پئے پیڑا اتھیں، لیکن ٻئے وی اتھاں چیزاں ہوسن۔ سامݨے فیضو ہوسی، استاد فیضو۔ پچھلے دفعہ اساں میلے تے آیا ہاسے خاص طور فیضو ککڑ باز کوں ݙیکھݨ کیتے، لیکن اس جگہ تے جناب فیضو ککڑ باز لازمی ہوسی۔ جی، سین اپݨا بݨائی۔ سین نہیں بݨاوݨی۔ اے ݙیکھ، سین نہیں بݨاوݨی۔ انہاں کوں چنڳے طریقے نال خوش کرݨا ہے، جیویں او مطلب اے ݙیکھ، ایویں سمجھ، اے کیمرہ ہے پیا نا، کیمرہ ایویں سمجھ ہک بھرا ہے تیݙا۔ توں سمجھا؟ سمجھ ڳیا ڳالھ کوں؟ اوکے۔ ہاں۔ ٹھیک ہے نا، ہݨ انہاں کوں آکھ یار سامان سارا اے لاتھے تیا، اے لاتھے، اے انج اے، انج اے۔ اے میرے خیال ہے موٹو ہے وی، او تاں موٹو ہے وی۔ توں آہدا پیا میں نک ݙے گھندا، اے او بھائی، ڈاکٹر جھٹکا۔ کیڑھا؟ جیڑھے موٹو دے کٹے ودا رہندے۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ آ جوس پیو، جوس پیو، جوس پیو۔ ہاں، چنڳا بݨا ݙیوں۔ خالی آلو۔ نہ، ایندے نال پئی بݨدی، ماشاءاللہ۔ تازی تازی برف ہی ہے پیا۔ اے چک جن بݨدا ودے، ماشاءاللہ، ماشاءاللہ۔